منی چوک بالغ نہیں 15 سالہ چے کستری کسانی گڑا چیا ایما زور روچگی بے فرمائنا ای سر روچگی واجب ہے اگر ان چوک اگر بالغ نہیں جنی چوکی بکن یا مردین چوک اگر بالغ نہیں روچگی ای سر واجب نہیں روچگی کدی واجب بھی وحدی کے بالغ با بلے علماء فرمائنا تے مجھے اگر چوک کسانی دنگا بالغ نہیں بلے ای گنجائش ہا روچگی داشت کھا بائدے مات پت ای روچگی بے فرمائنا تے کہ روچک بھی چیا تاکہ عادت بھی اگر کسانیا چے چوکا گنجائش ہا 10 سال نے 9 سال نے 11 سال آیا بل روچک بھی ماتو پت آیا روچگی بے فرمائنا بوشنتے روچک بیدار چھ صحابہ کرام بیتگا ہمیں ڈولا چوکش کسانیا ہوتی روچگی عادت داتگے چوکاں کے شدی بیتگا گریتگے لیبو کو ہنچی چیز داتگے ہوتی چوکاں تاکہ شودا ہوتی بحال بکنا ورگا بحال بکنا اے ڈولا چوک وقتی کے بالغ بیتے ہیں گڑا آئی سارا آسان بیتے ہیں روچگی دارت لیکن آ چوک کسانیا بہ روچک نبی وحدی کے آبالغ بیتے ہیں آئی سارا روچگی گران بیتے ہیں اور روچگی بلکہ داشت نکا یا کہ مداری بلے اگر مات پیت کسانیا چ عادت بھی دیاں چوکا روچگی گڑا روچگی ای سرا آسان بھی ہاں اگر چوک کسانی ساک اور روچگی بلکہ آیا دگے نقصان ہی دا ان ادمیل روچک بھی بلے اگر گنجائش ہستے ان چو کسان نہیں روچگی ہوتی داشت کا بائدے چوکا ما بسکارینو عادت بھی دیاں روچگی